doodaysid aa oga hiilinaysid waa dad noocee muqagu iga mayrila dibtan soo mare hoyoy macaan intan ka maqnahay waan mahagane manfaciya hurdada wayska manace hoyoy macaan assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu asxaabta janalku ku xiran ayaan luul waa walaashiin oo idiin soo laabatay wax badanaa idinka maqnaa asxaabey waa xanuunsaday waa taa ogeedeen anoo wejiga dhanka bararsan muddo idinka maqnaa almost bilyo xogoo waa ka maqnaa youtube channelkayga maanta soo laabtay welina waxaa xitaa hadda sidoo hore ma ihi alxamdulilah laakiin weli wejigayga bararka uu ku jijiraa marka alxamdulilah anigi ismahaan waaye galabta waxaan rabaa insha allah arrimo badan oo maarata baryahan social media ka socday mar walba wixii cusub oo kasta lagama hadlo wixii maaragta u baahan in laga hadlo way fiicantahay in jawaab wixii kaaga aadan aa ka soo celisid marka baryahan waxyaalo maarata social media laisla dhex maraya insha allah rabaa inaan ka hadalna haduu ilaah yiraahdo ugu horeyn waxaan rabaa insha allah ismahaan waa ila fadhisaa maaragtay dadkii qabyaaladii a tuumaaj noqotay oo weli hadda waxay maraysaa heer dumarkii ay soo fadhiistaan hoyooyinka ahaa oy maaragtay intay soo baxaan ee qabyaaladi ka hadlaan qabiiladi maaragtay dadka qabiile anoo kale ad qabiilkaygaa difaacaya qabiilada dadka aflagaadeynaya waxaasna wax qurux badan ma ahan waxaa arkaysaa gabdho shalay qabiilay la jireen ay maanta ay caynayaan maaragtay marba waxay ka hadlaan marka wax qurux badan ma ahan ismahaanad su-aalaa rabaa inaa maanta iyada aa weydiiyo ismahaanay see u aragtaa qof haddii intaa isdagaashaan oo qofka isdagaasheen qofkaas miyaa wax idinka dhexeeya qofkaas miyaa maaragtay a wax dhihi laheyd mise qabiilku kasoo jeedo dhan ayaa qofkaas cayn laheyd horta asalaamu calaykum asxaabta hooyo waan isalaamay mar hore igu dambeysa janalka anaga dhanaa sheekada janalka maanta nagu cusubta naga raalixaaday marka insha allah su-aasha kusoo celi hamar qofaa isku dhacsan tihiin waar soomaalidu waaiska dhib badan yahay adaa qof ku dhici karta adaa lagugu dhici karaa lagugu qaldami karaa anyway adigaaba hadda qof kugu qaldamay qofkii ma asaga keligiisa ataa garaynaysaa mise ilaa qabiilkiisa gaaraysa qofkaana taa garanaa because qofka asaga keligiisa wax igu sameeya qabiilka wax ma igu sameynen asagu wax naga dhexeeya soomaali maxamed horta ayaan saa uga barateen siyaasadna kama hadlo qabiilkana kama hadlo laakiin been kuma sheegaa ummadda soomaaliyeed dadka siday ugu yaqaaniin ummadda soomaaliyeed oo dhan qabiil walba ay noqoto waxaawaa wada jeclahay inkastoo haddana qofka bini aadamka uu sii kale dad jecel yahay ma fahmdi waxaa ani mid maanta dakana naga dhexeeya ma jirto laakiin haddana waa sii kale jecesha qabiilo khaas ku ahaa jiro kaan ka dhashay iyo kii a ilmaha u dhalay dhinacooda horta ligama maro sida runta a markaa idiin sheego ma jecli shaksi qabiilka aniga a ilmaha u dhalay maaragtay ka socdo haddii wax la dhaho oo shaksi kale wax dhex mareen oo maanta oo dhan shaksigaas wax laga sheegaayo waxba iga muqseeyaan hataa shaksiyo ka mid ah haddii qofkaas intuu gruub soo kaxaysto uu qofkan kalena gruub soo kaxaysto oo hataa gruub ahaan ayagoo a wax looga sheegaayo waxba igama gelin waa arkay wax badan qabiilkan aniga a ilmaha u dhalay social media si aad a mar walba horta loogu dhaleeceeyaa loogu aflagaadeeyaa ma ka hadli mawligeyna ma soo qaadan dadka ka hadlay laakiin sometimes way ku baraysaa inaad hadashid ma fahamtay dadka ayaga ayaa ku barayaan qabyaalada sababtata maalin walba markii lagu qanjariifto oo lagu qanjariifto oo lagu qanjariifto macnaheedu waxaa waaye ka marka walaalayaal horta ayaan luul kama soo jeedo dad musuq maasuqa ama qabyaalada ama uqdada ama wax qarqariyo sidaydaba qoys noocaas kama soo jeedo runta markaa idiin sheego awowga hadduu maaragtay fidnoolo ahaa meel baa ka raacaysaa awowga hadduu taliye iyo nabadoon ahaan jirayna meel baa ka raacaysaa marka been idiima sheegaya awowgay ayaa garta soo goyn jiray soo talin jiray saas awgeed qof kasta oo bini aadan ah oo laga gardaran yahay
انت تقارن كومنت يجي وسوا قرة حق إن لقاها اللي وناكسن تاع إن ما جعلي إن أنا ما أرتق قبيل خوف كوسو حق حقته أما دتك قبيل كوكا لجعلجته أما كنا إحيو كوسو جيت كنا ما أرتق أنا نحيجن أن دتك كوري وحلي ويا قانا معها ولي جي هاشا لكن حق درد واكه يليا هدا إلا دلنا هتا أو لقا قدرين أو كو إلا أشياء كا قدرين وكو هيلنا يا حق درد وامد أو استعجو أنك هيلي أنك جل جشمنا يا مرك بريان وح social media يوتيوبرين تقولي بدو مرك دت كم إذا أنكو أركاي إن قبيل كسر جدا المهي عن جنتالات وأوين إن الغتورة يلا فرما جل أوصى جنبنا نفهمت يوتيوب هو حقفت ليه وإن النفط إذا ينفط تركي تركي كسر جدا المهي أنت بق ويحي قلال هذا الغصة مينا وعينا أوهي ليه دفار وحالة في إعلانة لو عذابة ما فهمتين دادك إيا غانا وما أنت إيه دلقاتة ما فهمتين قبي يالد هدى إسوه قرير إسوه هل إيه دلقاتة أصحابتا واحا ميشان أغفر آيا مركا دو مركز إسوه قهين ما لنا إسوه قاتين ويلي أغا سوه قاتي وعلاقة هل مريحانا سان مريحانا كان مريحانا كان مريحانا كان ما فهمتين ما أنت دم على سو بودو حال سو قاتي مامو مريحانا كان مريحانا كان مريحانا كان ما فهمت ليه مالهن إنا وحكي شكت لكن دتك أقول دو ليست أقول هيل ليست وادن نوعه مثل سدة أقول هيل نيسا نوعه أقول هيل نيسا ما إنا فرماج مرك أسومرت فرماج وامد حويني صومالي ما فهمت وعلى نعكر وعلى نجعلان كرا وحالا نين دربان قادي إلاق دلبي هالكاسة ساقا إستاغي أو دونتي دادك ما فهمت وعين كرتين ونعي كرتين وانا جعلان كرتين قبل هورا عاي واركي جيري ما فهمت لوانا عقوضة كلايقنا أملاين يسد إنا أف بالدي ليهن أو يوتيوب بالك عن كواركو فيسبوك وبا أفكو دينو قاري قوال قلع أملا يسد ورأناقا وحشانينا قبيل لدينا أفكو كومات وفنكرنو ما فهمت لكن حشاده فرماجة مركا اتاقرين يسين ايه الدولة ده فرماجة قبيل والباكو جيري مركا اتاقرين يسين وانا ستوس اساوه اتاقرين يسان ايه الدولة ديس او دليشان لكن ماها انا مريحان انت اصوى قبستان او عيسان ما فهمتين تاسنا تو اييلا اما انك ده يسير اما مريحان كان وحلقشي انا واكو يشالي كر ايه هوس معركت كو قاد قاد ايوه دات كمان تاقو الدولة يسيت قبيلة ما أنت أود وزن أفكار ما بسوق قبنا كره قبيلة سوء هذا أفكار أسوق قبنا أي ما فهمت يعني كي يكل المية كهلا قبيلة أسكال أفكار ما بسوق قبنا كره قبيلة أود وزيس شرح حقيقة مغناين نكمل مريحان وقعد قاعدين يكو عاونين شرح حقيقة مغناين وحاف عن إلا حشاد دمر مركع تهاي وأنا شرفت على إلى لست عرورت على شرفت وأنا إلى لست تي هذا قال وأنا إلى لست فمل دن آية أتها وجه يتصال وأنا إلى لست ما أنت سوشيال ميديا أنت إسكسو فريستو هذا واحد ده أنتو كهذا شو؟ بفيوس لورا دي عكسته. أو واحد بفيوس كوكله. لكن وحدي كره فيوس كامه هني قبيلة أكو سكرت هذا دي كره أو جرج هاي ذا أكلت ميت. قبيلة ده نقف كجرج هاي دي اسمه كوكله إما يقدد أكو سكر دات كم عارف مك كله إما أنا سوشيال ميديا مك سكرهم مس علين كره. صوت إيتاي. وحاول يقعد قاقة هيد كجارة ما أنت رأوا قيلناه ده ما أنت ما أنت رأوا قيلناه يا ريه بلي يا سانة يا كنة يا سدانة ده ده أي مارت مركه ده ما علنا أنت أبود هوي كسرت ما علنا أنت أبود دارت كسرت ما علنا كان كسرت ما علنا كان أبود وحاس هذا دمر وعليك قرح بدين هرت مرك وقاريسه قفك كسرت لين عسى جو تعالى لكن تن أنك هنلاقي شقاين بدنك لقاعد بعيني أفك مريحان إكو عين عين دو مركز حلوق بعين شقاين بدنك إكو خمسة ده وهو يوين أو شرفت ذي أو أخلاق ذي أو دمرني ما ذي وعين ت social media أصفر استن مريحان الكيري ساني ببب هرت قفكم مركو وحياة بالعياو ما فهمتين وحكو عيني السين أو قد بيا عيسين مريحان لوقف على social media كخ قيلي واركاني ما فهمت لكن إذا كما يقف على سوشيال ميديا إذا كا قيلس أضدك عايز ما يقف أي سوشيال ميديا أنت إذا سقش وما دعيسه ورول على يارو هلك الحشود ما فهمتين
كوب كشاه إن أنا لعبتينا ربتان إن أنا لقص شانا ربتان إن أنا لعويسانا ربتان عفك أنه ولقص شانا أنه قنيني سان ما فهمتين وحاس وحل سكوه دول قادنا يا ماهن إن ما ندها يا ما أنت مريحان وأنت كعدين ما عرفتي ما دتك إسكع للسين وحاس ما دهاي عفك هدا وهي لين وايو يقول يالو ويقول يالو ما كان وأنا عفك يقص وهي ليه ما فهمتي مروه مريحان أفر إلى تنصر ودحناها بين إذي مشيقا أفكاسان أوهي لنايا ما فهمتين حق درادنا مجعلي وان كحشانا عينا قبيل كي نسوق هذا اسكو حشادة فرماجوا دليلي كرتان شخصي كلو مريحانا دليلي كرتان واد قبسة كرتان دولدي سدحين كرتان وحارتان كسمين كرتان لكن اقداد مريحان انت إذن دشي اعلاش إذن قو قويس مريحان وقبتان ما أها أنت السوشيال ميديا أنا صافر ستانا فتهمتان ورس عليا هدي كلنا ده صاب بريرة أو برنامج إسكينا مركل عال أنا مريحان إنه أذكو عينه وما already واب عايسة مح مريحان إنه أذكو عين فرماج وما محيط واب عايسة ورفرماج أفرت سنو جوالوده كنا معلم قرنا كمان اليوتيوب كسانا وجوه ما فهمت شقنا مكولي لكن ما أنتوا دي شيء جاي ما فهمت وحاكل أورا وإنا كهر له أيضا أو جلال ربا إنا أقدر بقب صدق جوار ديره إيش عسيس أو إيش عسيس أم صار تواجهنا ما فهمت لكن حكاية ما هاد علينا يا مركل وصاقب صدق سيد الجواب تأسوع لسي أو أطري قف شعر عدوته يقف شعر وسقيس وته إسكوميد ما صح ما فهمت أنا جا أيا إددا وهل كان كوفا ديو قفك كوي قانان وكوي قان إن عبد عسيس بورنا تا ما فهمتي إن هذا أين إنه أنك عجم يدعلنا يا وإما تلي كرتا إيد ذا إن هينا ما أنت تعس عقير يسو سيد ذلك قارنا السوشيال ميديا إيه الله ده يا هذا يسو قل هذا إيه عبينين يا نايا قار جوخ مركل هذا هكذا أوين لسافر يسنا إن هذا أهين وكعم يدعلنا يا ورت وجسيتة وحم حدينا إن جور رجل بيضة تعس عدينس أول نقبلها قلبيت كسو جيد قولة دي ردونا بها آدان اللي من أيا أسويس إنا قبر جيسية دا تاي وحال اسكو دا إن لغو عايو ولا عالها إيريركين اسكو دوبان يقروح دا بدان لغو عايو هو يدا لغو أفلقات دي أت صاحبك إيريركين على تاي لكن وحاس وحال اسكو عايو ميه وواح لغو فانو فهمتي إيه دا معانو حاوكولي عادة واد أنو لغو هرين أسعو وانا كحوما هاي إنا عنا قدار قف سوشل ميديا وكوغو جرنو أو إنت لغو سو أكستاغ لغو هيلين واي لكن وحاو عايسا أو هذا الشي بابا وحان كولاي كنتنا غو دولك أريدو thank you so much كولاي سومالي محمد وحان كولاي هالك الحشوضو and فرما عجان ندادكي دليلة اي دولة دي سواد دليلي كرتان وحاو اي تاس أساقا مدحويني نمو قدورتو ميل علي دورتو رؤوسو استاقي نب ملاحن and اني ايقانا وددك ما عرفتي إن عكا دليلة اي كجري كرو او دي كرو دولة دي سمار تسامو اي كان واقف كستا دليل كرو قف مريحانا حتى دليل كرو لكن إن قف الصافر يستو او ادو هوي اقبيل سوماليا دا عايسد مريحانا كاني مريحانا كان اتراد نووي وحلق عقد القادنا اي ماهن مردن بان هدا كو صلابتو وامد انا جوجين دونو هال كان كو صافر يستن دونو ماالين دنبي كان جريفة دا اد كو قبتو تيدا كلا ايام كو قبان دونا باش مريحان سدن ميشا جوكتي وحان لي هور وسعدا ادو وينن ونول هذا السلام عليكم ورحمة الله وبركاته. موقعو إيجا مايريلا إبتن صوماري هوي معا إنتن كامقناي وهن مهاجاني منفعية هردابا ويسكا مانعي هوي معا